سبسڪرائب ڪيو اسان جي يوٽيوب چينل کي ۽ گهنٽي تي ڪلڪ ڪريو جيئن هر ويڊيو جو نوٽيفڪيشن توهان تائين پهچي سگهي. هلو ڏهون ويري شهوت آ جنهن سڄو ملڪ ڪيو آ پريشان انهن ڏهن ويرين وچ مان جيڪو کٽي جنگ جوان تنهن تان سر به قربان سو دفعا سيد چوي. بيٽا هي خط آيو نفس کي مارڻ لاء خط ۾ ڇا لکيو؟ ماري ڪٽي مون هنن وهٽ سان وس ڪيو پر تان سيکاريس تون منهنجي سواريء سو نه ڪيو. بيٽا هي نفس ڪتو نه ٿو سڌري ٽل ڏس. ڳجهارت ۾ سوال پڇئون جي توهان شرح ڳجهارتون ڏيندا. ميائو ميائو ڪردي اي چلهه نال ڦردي اي. آکي ڪڪڙي آکي تيڏي ٻڌل اي. بيٽا هي ڏي خط. ماري ڪٽي مون هنن وحشت سان وس ڪيا، پر تان سيکاريس تون منهنجي سان. ڀٽائيء ڇا چيو؟ آڌو کارو ان ٿورو گاهه ڏينس، بک ڏي. آڌيء استغفار جو خاص اکر کنيو، توبه ٿل ٿاڙ ٿڙا حقيقت هنو توڪل تنگ ڀريس. ان الله مع الصابرين اي واقعا لياڻو ڏينس. لا حول ولا قوت الا بالله جو چهبڪ چکائيس. او محبت جي ميدان ۾ ٿورڙو ٽهلائيس. ان ريت هلائينس ته سڌو ٿي سيد چئي. اڄ وچن ڪيو ته انشاء الله نماز پڙهنداسين. مسجد کي آباد ڪنداسين.